او ظلم جي انتها ٿيندي ته پو ٻڙڌڪ متل هوندا، اهي مزدور ۽ هاري ڀلا ڪيسين ستل هوندا. اسان وٽ ڪجهه به ڪونهي ڪو، اسان جا هٿ خالي ٿئي، اسان مسڪين مارن جو نه وارث وا نه والي ٿئي. هو اسان جا ڪک ساڙيندي ته بنگلا ڪيئن بچيل هوندا، اهي مزدور ۽ هاري ڀلا ڪيسين ستل هوندا. اسان وٽ بک بدحالي، اسان وٽ ڏک ڏولاوان، اوهان جا پر ڪتا کائن ٿا اڦراٽا مکڻ ماوا، رکا اڻڀا ٽڪر آخر اسان لئه ڇو لکيل هوندا. هو اهي مزدور ۽ هاري ڀلا ڪيسين ستل هوندا. ٻچا منهنجا ته اڻ پڙهيل ۽ تنهنجا انگريز دانا آهن. مٽيء مان تون ٺهيل آهين، هي ڇيڻن مان ٺهيل ناهن. خدا جوڙيو آ هڪ جهڙو نه عضوا ئي مٽيل هوندا. اهي مزدور ۽ هاري ڀلا ڪيسين ستل هوندا. ڪمائيندين کٽيون پيڙهيون، اسان جو حال ساڳيو وا. ڪکان وا گهر اگهاڙا سر، گنجي ۽ ٽرال ساڳيو وا. هو غريبيء جو ٻڌائين ٿا، وٽان ڪاتب لکيل هوندا، اهي مزدور ۽ هاري ڀلا ڪيسين ستل هوندا. عمر گذري آ سورن ۾ ڊٻائي آ سزا ڪهڙي، ڪٿي سک وا ڪٿي بک وا، خدا جوڙي دنيا ڪهڙي، هو ٺڳن جا ٺٺ اشرافن جا نه ثابت انگ ڍڪيل هوندا، اهي مزدور ۽ هاري ڀلا ڪيسين ستل هوندا. ڌرتيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا. سنڌڙيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا. غاصب غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. ڌرتيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا. سنڌڙيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. منهنجي ڪمائي ميڙي سيڙي کنيو وڃي. منهنجي ڪمائي ميڙي سيڙي کنيو وڃي. جيجل جي ڪک مان تيل به گيڙي کنيو وڃي. مون کي ٻڌاء کاتي ڪهڙي کنيو وڃي، ڪهڙي کنيو وڃي. مون جي پڇيو، مون جي پڇيو، مون جي پڇيو سوال توکي مرچ ڇو لڳا. مون جي پڇيو سوال توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. ڌرتيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا. سنڌڙيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. ڌرتيء جو آئون وارث، همٿ چوي ٿي منهنجي. ڌرتيء جو آئون وارث، همٿ چوي ٿي منهنجي. ڪمزور آئون ناهيان، طاقت چوي ٿي منهنجي. ميري نه اک کڻجان، غيرت چوي ٿي منهنجي. غيرت چوي ٿي منهنجي. تون وان دلو دلال توکي مرچ ڇو لڳا. تون مادلو دلال توکي مرچ ڇو لڳا؟ غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا؟ غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا؟ ڌرتيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا؟ سنڌڙيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا؟ غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا؟ غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا؟ الله ڏني آهي هيء سرزمين منهنجي. الله ڏني آهي هيء سرزمين منهنجي. جنت کان گهڻا ڀيرا ڌرتي حسين منهنجي. ڪتو تڪي هڏي جيئن ڌرتي تڪين تون منهنجي. ڌرتي تڪين تون منهنجي. ناهي حرام مال توکي مرچ ڇو لڳا؟ ناهي حرام مال توکي مرچ ڇو لڳا؟ غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا؟ غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا؟ ڌرتيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا؟ سنڌڙيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا؟ غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا؟ غاصب ابو دجال توکي مرچ. جيسين ستل هياسين تو بي مزا ڪيا. جيسين ستل هياسين تو بي مزا ڪيا. تو مڙس تي ڪٺا ۽ مون بي تڏا ڪيا. بس کوڙ ٿيو ڊٻائي تو گند وڏا ڪيا. تو گند وڏا ڪيا. تو تن جي ڏس ڌمال توکي مرچ ڇو لڳا. تو تن جي ڏس ڌمال توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو لڳا. ڌرتيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا. سنڌڙيء جي ڪيم ڳالهه توکي مرچ ڇو لڳا. غاصب ابو دجال توکي مرچ ڇو. نه ديس لاء ڪجهه ڪري، ٻڏي به ڇو نه ٿو مري. سو بڪرت کارا غدار وا غدار وا. سو بڪرت کارا غدار وا. نه ديس لاء ڪجهه ڪري، ٻڏي به ڇو نه ٿو مري. سو بڪرت کارا غدار.